باکس هاجا اے مے کن ہاو مے کن ہاو اے ہلارا مے کن ہاو بات بولتا ہوں پہلے یہ چھو آن لائن جو اس وندس خطر مال سر سر جی ہن اٹھو اٹھو ہو پنگا تس روز دی اپ ہو چھ تما کس بلا چھ زانی چھ سوری رڑا سر وار وچھ سر ماتر ماتر تھا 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 لوت کو لوت کو لوت تھلا تھو دی تھلا تھو تھان کھلا سر کھلا یہ بار بار ایک دی بار